أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللہ اکبر. اللہ اکبر. اللہ اکبر. اللہ اکبر. أشهد لا إله إلا الله وحده لا شريك له. أشهد لا وحده لا شريك له. أشهد أن محمدا رسول الله صلى الله عليه وآله وسلم. أشهد أن محمدا رسول الله صلى الله عليه وآله. أشهد أن أمير المؤمنين وإمام المتقين علي ولي الله وصي رسول الله وخليفته بلا وفاق. أشهد أن أمير المؤمنين وإمام المتقين علي حجة الله على الخلق. حي على الصلاة
حي على الفلاح حي على الفلاح حي على خير الأمر حي على خير الأمر الله أكبر الله أكبر لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول اللہ علی ولی اللہ وصی رسول اللہ وخلیفاتہ بلا فصل بسم اللہ الرحمن الرحیم ناد علی المظہر العجائب تجدہم لک فی النوائب کل ہم من وغم من سید جلیب یا بین وقت قیام بولایتک یا علی یا علی علیہ السلام ادرکنی فی سبیل اللہ سیدہ و فاطمہ السلام علیہ اللہم صلی علی محمد وعلی محمد وعلی محمد وعجل فرجا